قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون۔ بگوش کہ چہ اللہ ءِ مہربانیا و آئی ءِ رحمتا باید انت کہ آ پہ ہمشیا وشدل بباں۔ اے جوانتر انت چہ ہما چیزاں کہ آ اش مچ کننت۔ بزاں باید انت کہ قرآن ءِ پیمیں یک مزنیں نعمتے ءِ رسگا مؤمن گل و شادان بباں۔ گل بیگ ءِ معنی ہمش انت کہ چہ اے پیمیں نعمتے بیگا پہر بکننت و آئی ءِ احکام و رہبنداں وتی زندگی تہا کار ببنداں و سرجمیں جہان ءِ مردماں چہ اے مزنیں و بے دروریں بے مثالیں نعمتا سرپد بکناں و آئی سربلندی ءِ واستا وتی شہمیں کوشستا بکناں۔ ہشکا آئی ءِ چکگ و ڈولداریں الماری و کباٹانی تہا کنگ بس نہ انت، پرچا کہ آئی ءِ آیگ ءِ اصل مقصد آئی ءِ رہبندانی زیرگ انت و آئی سرا وتی زندگی ءِ گوازینگ انت۔ اپسوز کہ گیشتریں مسلماناں اے مزن شانیں نعمت ءِ قدر نہ کتگ، بلکہ چہ اشی وانگ و زانگ ءَ زبہر انت، محروم انت۔ اللہ پاک آیاں اے مزن شانیں نعمت ءِ قدر کنگ و اشی سرا عمل کنگ ءِ توفیق ءَ بدنت۔ آمین۔ بزاں اے قرآن ءِ تعلیم دیگ و اشی رہبندانی زیرگ چہ مال و دولت ءِ مچ کنگ و آیانی گوما سر و چیر بیگ ءَ جوانتر انت، شتر انت۔